الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى. أما بعد، جنو ليزا أتي تانا توكا شين تروزين بوندو كميا جنو يكو تمنو إدريس على إسلام جي أچانغو تنبيا طواما بشباري تمنو إدريس على إسلام ها إمتما غوبي چوچاري نبي تمنو جي دبا بشباري تمنو إدريس عليه السلام جاء جانغو جانو ميا قرآن ما ننيا ما الله شميت تخين تيم جا تھا بارين پتما دنيا گارو سچاو پارا ما پھٹے سورة مريم ما وذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا سبيرو تيم جا تھا بارين دوتيا دنيا گارو سخونا پارا سورة انبياء ما پھٹ بارين وإسماعيل وإدريس وذل كفل سبيرو تيم جا تھا بارين ليس أتي ميسي نينا وميا كميا تمرو إدريس على إسلام جين نميقو بيبل جامع إنوك سوبيرو جيتا تھا باري تچو ساوتي ما تمرو إدريس على إسلام ها تمرو آدم على إسلام كاني سابيرو يوزا چوسم ما پوتونگي ري سوبيرو تيمبيا تھا دلو تچو ساوتي ما جارو تمرو إدريس على إسلام ها تمرو آدم على إسلام جين مي فيتي تمنو آدم علیہ السلام کے تا پھٹے تمنو شیس علیہ السلام کے پیامیرو تارو دبا پھٹے سبیرو لے بے تم جا تھا بارے تمنو ادریس علیہ السلام کو بی بی لون سورے یتی تا ما پھومین کے بارے تمنو آدم علیہ السلام کے کھے مارو دنیا لوکا ما اساگنا اوما شرکے سورا لونہ مشیخے بابو آلون آلون دو لوداری ہا اللہ شمت تکھنگو دالی گوگوے جارے اللہ شمت تکھنگو دالی اچھا جا رہے عبادت لے اچھا رہے تو بھی میں کھٹے پیاؤں بھی رہے نو پائیں مارو دنیا لوگا ماں شر کے سورا سا بھی رو یوشی لارے دیرو تمرو ادریس علیہ السلام فامین گے رہے بی بی لوں سورے ایتی تا ماں لوری ٹرو میں میاں ہا امٹا ماں گو بے سو تو ہم بھی رو اللہ شمت تکھینے اٹو اچھا یاری کو تو پھا کو گوے مورے پیو لوں نیلی اشی جا رہے تمرو ادریس علیہ السلام ہا اری لوری کو اسلام کے دعوت کو پی گے رہے اللہ شمت تکھین تبارے گو بے کو گو یامیں شرکے گو سنو پھو تروری گو تمنو ادریس علیہ السلام امی پی گئے رے تو بے میں لو امیازو گا تمنو ادریس علیہ السلام کے تاوت پی مو گو لمکھیں گے چاپو لو انہیں زو گا دا تمنو ادریس علیہ السلام کے سگاری گو ناٹھوں لکھیں گے چاپا رے اری لونے نو سو ما تمنو ادریس علیہ السلام ہا ممی یہ نو لائٹی نے اٹو میسیر گو شوی پیاؤں بو میسیر میو گو ٹھوکھوا بو ہجرت لو بو ٹو سوم پیا لائی پارے تو بھی میں لے بے بی بی لو میو ہا میچی نسیم پھٹے تجلا میں نے فورات میں نکھو گے جاما تیشی بی رو امٹما گو بے سی بین وا پیو رے میو ٹو میو پھٹے امٹا سینہ سو بی رے میو ٹو میو پھٹے اری کھا تمنو ادریس علیہ السلام کے نو لائٹی ہا اری میو گانے نو ٹمیو کو پیانشی بو کو اسا گنا او مارو تک بیرو سی مپا کھے جا بابو تمنو ادریس علیہ السلام ہا میمی یہ نو لائٹی کو پیو رے اتنو مسو یہیں بانے اللہ یہ لاما دکھا کھان با اللہ یہ رحمت تو ہا امٹما گو بے چے وان بارے اللہ شمت تکھیں ہا اتنو کو اری اسا مکچا پی بالے میں اتنو تکھیں جابا اللہ شمت تکھیں یہ امی اشی ماں میمی رو یہ اگاؤں نے کو نیو لائن جابا سو بھی رو تمنو ادریس علیہ السلام گا میمی یہ نو لائٹی کو اریلو ماں چاہ کھے بارے اریلو ماں چاہ لائٹی کھا چاہ رو تمنو ادریس علیہ السلام گے نو لائٹی ہا تمنو ادریس علیہ السلام نے اٹو ہجرت لو بو میسیر میو گو پیان شی بو دروری اسندے پھے توارے اریلو نے دروری آلوں میسیر میو گو یوشی لارے میسیر گو یوٹے اکھا چا رو میسیر میو یہ اناما نائم یہ چی گو ٹوئی بیرو ترو امٹاما گو بے ومیو پیوشن جا رے اری کھا تمنو ادریس علیہ السلام گا امیشی رے اتنو چی جا با تینیا ہا بی بی لوں میو تکے دو امٹاما گو بے تایا وا پیو بی سینلن سو پیرے نیا پیٹے تیرو نائم یہ کے اناما اتنو بے نیا گو نتلے اری نیا گو یوی چھے جا با اری نیا ما نیتھائیں جا با میں سو بیرو تمنو ادریس علیہ السلام ہا امیشی بارے تمنو ادریس علیہ السلام ہا اری اچھیں کھا ما شیرے پادا زگاری آلوں گو ٹچان گے رے سو بیرو لے وے جیتا ٹیم جا جا بارے تمنو ادریس علیہ السلام ہا میمی یہ نو لائٹی گو تین گے پینیاری نے اٹو تادنا پینیاری نے اٹو لومو بوا بلو نے ٹھائیں پھتنا یا میں سورا گو با ٹوے ویرو تین چاہ پی گے رے دیرو تمنو ادریس علیہ السلام میں نو لائٹی ہا نیا دیتا ترو میں میاں گو پیان بیرو یوٹے نیا دائیں ما امڈا ما گو بے سیکا دوا آؤں امڈا ٹوٹا دوا آؤں پیلو نائن کھے جا رے سو ویرو لے بے جیتا ٹیم جا چا بارے تمنو ادریس علیہ السلام کے تین چاہ موری گا رو
အလရှိမတ်တခင်အပေါ်မှာအီမန်ယူဖို့အလရှင်တကတပါးတွေကိုသာခါဝေကိုးကွယ်ဖို့အာခိရတ်ကပြစ်ဒဏ်တွေကိုကြောက်ရွံ့ပြီးတော့ဒုနီးယာမှာကောင်းတဲ့အမန်တွေကိုစောင့်တည်ဖို့ကိစ္စတိုင်းကိစ္စတိုင်းကိုမှန်ကန်တရားမျှတစွာဆောင်ရွက်ဖို့ အလ္လာဟ်ရဲ့အီဘါဒတ်ကိုလည်းပဲတမန်ထားတဲ့ပုံစံအတိုင်းလုပ်ဖို့ရူဇာထားဖို့ဂျီဟတ်လုပ်ဖို့ဇကာတ်ပေးဖို့တန်ရှင်းစွာနေထိုင်ဖို့ခွေးတတော်ဝါနဲ့ဝတ်တတော်ဝါကိုစားသုံးခြင်းကနေရှောင်ခြင်းဖို့ဒီတိုင်းပဲမူရစေတဲ့အရာဝတ္ထုတွေသုံးဆွဲခြင်းကနေပြီးတော့ရှောင်ရှားကြဖို့ဒါဟာတမန်တော်အီဒရစ်အလိုင်စလမ်ရဲ့သင်ကြားမှုတွေရဲ့အနှစ်ချုပ်ပဲဖြစ်တယ်တမန်တော်အီဒရစ်အ
ناو تا لے بے نبی تمان نو ری لابو شی دی رے ترو ری ها لو ری ہے پوا ری گو پیو بین بے میں لو ری گو مان کانے لان گو پیاتا بے میں ترو ری ها ام تا ما گو بے ٹھم یاتے بی بی سو نے لو دا ری پھٹے ترو ری ہے دوا گو اللہ شمت تکھیں موچھا قبول پیو رو مو میں سو بی رو میمی ہے ناو لائی تی گو امیران تین پیا بے بارے تمنو ادریس علیہ السلام ہا ام تا ما گو بے جو یہ چھو مو رے دو پھٹے اتا جی ہا ام تا پھوی سوٹے ایا اماؤں ٹھاؤں ام تا کاؤں نے پین پین بابا شی رے میلوں ہا ام تا ما گو بے چیلیں ٹاپ با رے سگا لے بے ام تا چوے رے ٹائم میں امیران لولو نو سی بی رو نیلی شی رے میمی یہ میلوا گو امیران چھا تھا تبی امیران سندہ ٹری ٹوڑے لی تھا لے بے شی رے شہادت کے لنیو گو ٹھاؤں بھی رو سگا پیو رے کھاما اری لنیو گو ٹھاؤں بھی رو سگا پیو لی لے بے شی رے سو بھی رو ٹیم جا بھارے تمنو ادریس علیہ اسلام ہا تمنو نو علیہ اسلام تھا نیپاؤں ٹھاؤں اجین پوئن پو گے رے سو بھی رو لے بے ٹیم جا بھارے تمنو ادریس علیہ اسلام ہا میمی یا ناو لائی تے گو تمنو نو علیہ اسلام گے کھیما یو شیلا میں مونائن جی نے پتہ بھی امیران چوٹیں تری پی لی لے بے شی بھارے تمنو ادریس علیہ السلام اپو ما چنگ باؤں تون سے چا کھے رے سو بھی رو تفسیر چنی ما لے بے ٹیم پیا تھا بارے کبا پو ما پٹھما اوزوں سا جی جن اٹا پینیا اوی پچھوک چھن اٹا پینیا اراری کو تمنو ادریس علیہ السلام گا بے سا ٹیم بھی رو لوری کو تیم بھی کے را پھٹے ٹی ٹائم بے کبا پو ما پٹھما اوزوں چھن ٹوے یا رے اٹا پینیا گو لے بے تمنو ادریس علیہ السلام گا بے سا بھی رو تیم بھی کے را پھٹے ٹی ٹائم بے لن ٹی لوٹے اٹا پینیا گو لے بے تمنو ادریس علیہ السلام گا بے سا بھی رو ٹی فینگے را پھٹے سو بھی رو تفسیر چانی ما ٹیم جا بارے تمنو آدم علیہ السلام گے تا پھتو کابیل ہا ہا بیل گو تا بیرے ناو تنیا گو ٹھا توا لائٹے اری ما تو ہا میکو گو ایم ہوری شیر کے ری گو سا بھی رو تو پیلو پارو رے اری آنے بھی رو تفی بھی لوری ہا توی اناو کو لائی نے توی اوسو جی تسو توی تازیں میزا ہا شر کے رہما نمو نی جا رہے توی تازیں میزا کو بنو کابیل لو کھو رہے اری بنو کابیل اوسو نے تمرو ادریس علیہ السلام کے نو لائی تی ہا جہاد سے پویٹ کھولے بے پھکھے رہے سو بیرو لے بے تفسیر چہنی ماں ٹیم جا تھا بارے تمرو ادریس علیہ السلام ہا امتا ماں گو بے عمل دی امیا جی پیلو چھنے امتا ماں گو بے سواب دی میاں میاں سوا یا یو جی نے سنا ام ڈما گو بے پیم پیا نیلیا شی رے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تکھیں روایت مالا شی رے اری لو نے ٹمنو ادریس علیہ السلام ہا میمی نے ام ڈن یی نیرے فرشتہ ڈبا گو اری اچاؤں پیو پیا رے میمی دنیا ماں نوٹھ تٹا میا جی ٹھا بیرو یا لو رے اللہ شمت تکھیں یہ ٹھانو پاما کاؤں نے عمل لی گو میا جی ساو ٹی بیرو نو ساو اپٹی میا جی ٹھا شا جن دی رے سورے اچاؤں پیو پیا رو اری فرشتہ کاؤں گے ٹمن گا ٹاسوئیں کاؤں بھی میمی نے اٹو لائی کھے با میمی مو کاؤں گے گو کھو توا میں مو کاؤں گے یوٹے کھا ملکل موت نے ٹوی میں اری کھا ملکل موت کو میٹا یا کھا بھی رو تٹن ٹھٹو بھی بو پیو میں اری لو نے ٹمنو ادریس علیہ السلام لے ام ٹما کو بے میونی جتی نے مو کاؤں گے گو ڈی فرشتہ یہ ٹاؤں بابو ما سی ہیں نے لائی توا گے رے اری لو نے مو کاؤں گے ٹھٹھا بھی ٹھٹھا ہی نے سرو ٹھا میاو مو کاؤں گے ما ملک الموت نے توا بھی رو ٹی سو نے اری کھا ٹمنو ادریس علیہ السلام گا ملک الموت کو میمی یا سانا کو پیو پیا رے اکھا چا رو ملک الموت کا ام ٹھما گو بے این او بھی پیم پیو رے اللہ شمت تکھیں ہا ٹمنو ادریس علیہ السلام گے ونین گو نو یو بو اتک کو نو یو بو اٹوا میمی کو مو کاؤں گے سرو ٹھا ٹا ما ساؤں نی بو اری ما اتک نو یو بو میمی کو امیک پی ٹھا رے ٹاؤں پی ٹھا رے تیرو میمی بلو ما سنزا لو میا بو ٹمنو ادریس علیہ السلام گا نیرا کا میجویں بو ما دنیا ما نیرا
ဘလို့ပြီးတော့ဘိုးကောင်းကင်စရုပ်ထတာမှာအသက်နှဝမှာလဲဆိုတော့အကိုဘလို့မှစဉ်းစားမရဘူးဖြစ်နေတာအခုတမန်တော်ဣဒရစ်အလိုင်ဆမ်ဘိုးကောင်းကင်စရုပ်ထတာကိုရောက်လာပြီဆိုတော့ဒါအတော်ပဲကွက်တီပဲဆိုပြီးတမန်တော်ဣဒရစ်အလိုင်ဆမ်ကိုဘိုးကောင်းကင်ရဲ့စရုပ်ထတာမှာအသက်နှုတ်ယူတော့မှုလိုက်တယ်ဆိုပြီးတော့အဲတက်ဖ်ဆီရ်အီဗနီကစီရ်ချမ်းမှာဒီအဗ်ဒူလာဘင်အဘတ်စ်တခင်ရဲ့ရီဝိုင်ယတ်ကိုကိုးကားပြီးတော့ဖြုတ်တင်ပြထားပါတယ်အဲ့ဒီတော့ကြောင့်လည်းပဲကျမ်းတော်မြတ်ကုရ်အန်မှာတမန်တော်ဣဒရစ်အလိုင်ဆလမ်ရဲ့အကြောင်းကိုတင်ပြတဲ့နေရာမှာဝါရာဖာနာဟူမကာနန်အလီယာဆိုပြီးတော့တင်ပြထားပါတယ်။အတိပ္ပယ်ပါလေဆိုတော့ငါရှင်မြတ်သခင်ဟာဣဒရစ်အလိုင်ဆလမ်ကိုမြင့်မြတ်သောနေရာဌာနသို့ချစ်မြတ်မြောက်စားတော်မူခဲ့တယ်ဆိုပြီးတော့အတိပ္ပယ်ရပါတယ်။တမန်တော်ဣဒရစ်အလိုင်ဆလမ်ရဲ့အကြောင်းကိုတလောင်းနဲ့ပဲအဆုံးသတ်လိုက်ပါရစေ။အင်ရှာလာနောက်အစီအစဉ်တစ်ခုမှာနောက်ထပ်နဗီတမန်တော်တပါးရဲ့အကြောင်းကိုဆက်လက်ပြီးတော့တင်ပြသွားပါမယ်။ကျွန်တော်တို့ဒီနဗီတမန်တော်ရဲ့အကြောင်းကိုမိမိတို့ကိုယ်တိုင်လည်းနားထောင်ပြီးတော့မိမိတို့အိမ်မှာရှိတဲ့ခလိငယ်လေးတွေကိုလည်းပဲပြန်ပြီးပြောပြကြပါလို့တိုက်တွန်းရင်းနဲ့ညီကုန်းချော်အပ်ပါတယ်။ဝါအာခီရူတာဝါနာအနီလ်ဟမ်ဒူလ illah ရော့ဘီ